ብልጽግና ሓንቲ ወርሒ ናይ ሓንቲ ወርሒ ዕድመ ይውሊ ተጀሚርዋ 4 ነጥብ ከስምራል በነገራችን ላይ ታደሰ ወረደ ሰራዊት መርቶ አያውቅም። ከም ዝበዓል መሐሪ ኮ ቪዲዮ ኮ ሒዘ ያለና ንባህር እንድሕር መፅኡ ክወርድ ኢሉ ኮሎ ንርኢ ዘይትገብርዎ ኣይትዛረቡ ኢለ ኣነ ትወርድ ይሃልካኒ ኣይወርድኒ ታሽመ ይዘርዓለኒ أبي أحمد ترى عفار يقطع ترى ليو على بطع يقطع لحال هذه لا باطع له حتصور يوم قال كان زبعان محاري كو فيديو كو حزين لنا نبحر ندحر ماتيو كو ورد لي كله نري زي تقبروا اي تزاروا الى انا تورد هاي كان اي وردني تاشم يزرعلني مكسل عبد حنساب سمع إذا جنبار مرات تبرو نعخي جنبار حدش ناتي تاريخ برز لك اوكي هجي إذا أخوينات سي أبيت رئيس هاب أي كوينو مع أنت أقوتيرو بتقعدوا يجمرها اوكي مجمرة استقاموا زي الخبرها خاصة ترديخان مسوق وينه كنزيا هاجر واقع داغا زتخم على السوشيال ميديا أجازة لكم نعخاتكم كسروكم بدحرو خيدي اوكي فهموا وحجي عسم تبرو زي الخاطر ترديخاني أنا وعيللو أنا حديرلو أهد دك هادوي أنا حنساب أبز دك اسمرالو اسقى ثوري عبي لا تبلا زي لا اسمراسي دك هادوي مساي مدفع جزء نبر حطتهم أبزي ميديالو ترديخاني نزا هاجر زي أم كلاس نعخاي حدش نعخاي إلمنتري نعي تردي خاني إلمنتري وديس هاي سكول جراجويت زقبر كل نزا هاجر زي أمها أبزي تورد كلها أبزي بلع كلها أبزي ست كلها بني خالنا ستي خالنا أبي خالنا خطبك عقد تردي خاني انترفون تهاجر تدو خطبن أو واقع داقة مشطة نخندي عمتها تردي خاني حبرت سبنا مزودو حبرت سب وجينكا تخيل زي لخ السخاخة قبل كانوا يغفى يتصبق قبل كانوا حجون نخون نعخطر يكون نخمزنا كات حساسبا نزلهم سبعة قبل كانوا ولا تجمير صور دي زي حتى ارمل انت حسب ماني خاصها انت جماري خن اخا من سلكا هو اريو ايكون انت انا احترك انا يفرحني ابتاز لك يا سيد مسيسي في سمعني لو انت تبلا لها مش لو اي ملكتك كان حدا شاط هاجر انا مو لا تنزرب اي ملك ما حد ميت قبروا انا ميت اي قبرني قلت زراروا انا كان له انا حدا نصورك السغاسي لو نتي مريتي سي عاد في راي هنا يتلغى توردي انا يحكي زي ملسا اوكي انت كركا بزعبا موراد سي زحالف كو تاريخنا احد شي يكون كنا تبلك له هو توردي حمو انت حساب تحتك سمعي له نحد خدع تردي خاني بشحات بحزب إيرترا واقع استخافللو لك له يحلفو زخيد نحزب إيرترا زود اسرعات كمص نزصحر حدا زيغا إيرترا وزيغا يكون والا أيملسلونيو أيملسلوني أنا أنت هيجبر نمنتاي يدرك ما قد ما حجي كان يركان دقا هو ردي أنت مستيوم إيرتراويان تردي خني إيرترا وقع دقا زيتو سبت حتى مني تاقد محجي سمعك سمعك هذا يدرك ما نمنتاي تفرح أنا هذا أنا نمن يخفرع مش يتبع تعكيب كار خبر عنده سبعة تخون كا نمن يكون الأبي أصلا نمنتاي متقام تابيكا نمن تاي يفرح أنا سمعك الإثيوبيا أنسي نعخاي بس 5 ما سمع عنده نمنتاي سي تورني هاي تورني حقوق حتى انا حجنا اي وردني اسخا نعخنا ركا كم انا اي وردني نبحر انت حساب سامعك وحنت ركا تمام انا كدعات سامع بار عمري بحري ناب صرفي اي وردني كزارب انا حساب قتل اي تعرفكو خان زي تعرفكو كوينات تجمير استوردي خافي لك انت بلك كانكم مسلم ايرتراوان ومس ايرترا واغا زخفو لي زملسو وانا من تاي انا خليت من سنه فيها انت ماني خاصها كيد دكتور ابي مدرسك ايكونن نمنتاي نتي حدوسي انت انا يفرحني بلك كانكو 80 سنه تاكيبو منك خندلو بخلي فرح بزيك وردي الكاس حجين اطويل كان مزا نتي مستم زمركتم صار سمعي خايا بحجوك السمعه وردي كان يركاس حجين فيها نمنتاي انبتل انت بلك كانكو كون اخاي من سلكاني زي ما حطو كويس نحطو نمنتاي خمو تدحرحرلو انا حرحرني انا بزعبه بحر يا حليفه ايم لينكا حجوني بلا كانوا انت ابيسي يفتن الناس شوف نزار امه يفتن الناس بلا خصم خبطت استخاخل كتخلخل لا انت حود حن يفتنا مخ كلاخل سعتري يفتنا انت نعم انت تعاملوا زلخا بلا كانوا نتعاملوا اي تغبروا نديها نتعاملوا كلاخل مش بلا كيدلو كوي
تدلو زنبر كوت ناي بعد حجي كلا خلوا لي مش تبلا لها أنت إسحاق مسابي توردها أي وردني بلصقنا حنت ورحي ناي حنت ورحي إدمي يولي تجميروا 4 نتو خصمر لك 4 نتو يا خصمر لك شامبل بزردك عنق أخردك أنا مسيح عندي خلايا كمل سلك يشعو سلذي بلصقنا ورحت تواقيس أنا بهوتي في الرد يجمرنا بلصقنا تدريكم عصاتكم سلمنتاي تمولت سلزغونكم شامبل قبره علىها تموال سلزغونكا 4 عامات القادك اسكازلها ماني خفلك سلت مولي غزياو منغست خاني معلت اخيليو منيو كاولكا سراوي تግራይ عقم يولون الكا الله يمصا فتنو امصا يم تمصلاتها وفتنو ملسخا وتودي انا زي ازم نسلكا سراوي تግራይ يلن دخم لموت ايو مورالو يولي مرحنت تግራይ جنرال تግራይ سي بوليتيكا مرح تግራይ يولم عقم يولم يزموتو الكا موصونا موصوم مكروهم شعو يقداداس أبي إحنا ترى عفار يقو ترى ليو على ما تعيقو بحال هذه لا باطل له تزور لا بورت سوداني له تزور يكون برا بحال هذه بسودان بيت راني يخون بتعرض جنزه كسر عسنا خلينا كل يترى الوزاره هاي كل عينة جنزه أفتكري خشارة شر الله إلى الحصاني of course لا يكون يسمى زوت والصوم يوم كمرحنا الصوم دون حرارة تقوليو بصير قد هذه در كم هاجرة مسنقفة مسنا شلون باوند ولا حاليو وانت حاليو بحد أينا بكتما بقله سرحان حرز نادي بدلنا هنا نمس هاي نقدر نحط بدلنا هنا نمس بما ينفذ دباطين بفورتنا كنبت تحولنا مريتنا حلقة غلو نايم عراف مريتنا نايم عراف مريت ناي قدن يدك الله زي حنا اي مسمر عبد خرمت يا خرمت خياطات عبي حمد رعون شرار تقليلو ثم زدالهم يتكزز زبزرو تقاليلو خوط خير الله تزي وصيو خوينات دليلو መንግስቲ ኢትዮጵያ ኣብዘዋን ኣላይ ናይ ጥፍኣት ምድላው ገይሩ ተናወሰን ትግራይ ዝኣከቦ ዘመናዊ ጋዕገልጠ መሳርሒ ኩናት ዝተዓጠቐ ሽሾ ሰራዊቱ ደም ኩናት ንውላዕ 2015 ዓመተ ምህረት ዝፈረሞ ስምዕ ፕሪቶሪያ ቀዲዱ ዝተኸለፈ ጥፍኣት ጀኖሳይድ ንመጻል ዝወሰነ ምዃኑ ፈታዊ ጸላእን ክፈልጥ ይግባእ ብምዃኑን ብዕጽምቲ ደቅካ ዝተሃነጸት ውድብካ ሕወሓት ሕዚ እውን ቃልሲ ወኣደቅካ ዓቂባ نمحاس لنا خان لعلاونت كان كمون مرقات مثل عرسوسان هاب تقبر قالسي مرح الجامعة كم تواسا كنراغز الكان فتو تمالي لومي خون وترو حريا ودبنا حوحات حاوشكا كلهم استراتيجيك عمتا تقراي ناس حزقات من نازل حدقا بهراه اللوه بتمور كل سمنان مخباس اوزاو مختا تقراي عاسلنا كم وترو توديبنا كنمكت تاريخاو قبونا حلفنتنا نيوم مناسي تقراي بهراو ربحان هلونا حزب تقراي بحادنا تربيكم تاريخاو حلفنتكم ببقعت فتسمو ودوكم حوحات يصوع اموداتا كنتا زصلمته انت صلمته تتصقم بطمور حدነት ህዝብና ከም ዝخبስ አየጠራጠርን ሰላማዊ ሰልፍና ናብ ጭቡጥ ተግባራት ከም ዝቀየሩን እንተአመን ትግራይ ትስዕር ያኔለ نحن رسته كنا نملس لنا رستنا انت خوينو الوهايو رستنا انت خوينو افدرايو رستنا انت خوينو بادا تግራዩ رستنا انت خوينو لمالو مايو رستنا انت خوينو حجي تግራይ تحديغا زلا دنبرا طرح يكونن وي استوسنه ማህበረሰብ ኣብ ትሕት ጸላይ ምእታው ጥራሕ ይኮነን ተጋሩ ካብቲ ጸበባ ክንወጽ ክንዕወት ኩሎም ክንኽረውን ክነማልኦም ዝግበአና ካብ ናይ ህዝቢ ጥቕምን ረብሓታትን ወጻኢ ምሕሳብ ክንጅምር ኢና ንብተን ብፍላይ ኣብ ኣመራርሓ ዘለዉ ሰባት ካብ ናይ ህዝብን ረብሓን ጥቕምን ወጻእ ምሕሳብ እንትጅመር ምብትታን ይመጽእ እዞም ቦታና ገዊጦም ዘይንውር ስርዓት ካሃንጹ ብኮማንድ ፖስት ምክንያት ዝሰቂና ዝነበሩ ጸላእቲ እውን ክወጹ ዘኽእል ስራሕ ኣብ ንሰርሐሉ ግዜ ኣብ መንጎ እቶም ፖለቲከኛታት ዝተፈጠረ ሽግር
እዞም ጸላእት እዚኦም ከም ድላዮም ክሰርሕሉ ዝኽእሉ ዕድል ገጢሚ በነገራችን ላይ ታደሰ ወረደ ሰራዊት መርቶ አያውቅም። በእነሱም ያውቁታል እኮ በደንብ አድርጎ ነው የሚያውቁት። ታደሰ ወረደ እንደዚህ ነው። በሌላ የሥራ ዘርፍ ነው የመጣው። አሁን የሰራዊት አዛዥ ነው የተባለው። በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት። ቡሬ ለኔ የተሰጠኝ ግዳጅ ከኔ ፊት ለፊት ያለው የኤርትራ ሰራዊት ክፍለ ጦሮች 8 ነበሩ። 525ኛን ጨምሮ ማለት ነው። ለኔ የተሰጠኝ ግዳጅ በዛ በኩል ማጥቃት ስለማንችል ይሄን 8 ክፍለ ጦር ለ3 ቀን ማቆየት ነው። እኔ ያስኩት ደግሞ አንድ ክፍለ ጦርና አንድ ብርጌድ ነው። እዛ 8 ክፍለ ጦር ነው ያለው ልባርክ። አሁን እንግዲህ ይመስለኛል ያኔ እንደምናየው የኤርትራ መንግስት ዋና ማጥቂያ አቅጣጫው በቡሬ በኩል ነው የሚል አስተሳሰብ ይዞ ሊሆን ይችላል። ያን ሰራዊት 3 ቀን አስቆይቻለሁ ነው። ከዛ በኋላ በዛ በኩል ውጊያ አልተደረገምና እሱ በአዛዥነት መጣ። በአዛዥነት ከዘራ እንዲህ ያሽከረከረ መጣና ጦርነት ጀመረ። ተጨፈጨፈን። አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም። አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። እሱ በኔ ላይ ነው የመጣው። ባርገኔ አዛዥ አይደለም እና እኔ ለምን አዛዥ አልሆንኩም የሚል ኮምፕሌን ለማቅረብ አይደለም። ምክንያቱም በዛ በኩል ጦርነትም አያስፈልግም። ለምንድን ነው የምንዋጋ ሊገባኝ አልቻለም። እሱ አዛዥ ሆኖ እንዲዋጋ መጥቷል። ተጨፋጨፍን። ከዛ በኋላ ሰላም ማስከበር ገባ። የኛና የኤርትራኖች ሬሳችንን ሳናነሳ ነው የወጣ ነው። አንደኛ ይሄ ነው። ሁለተኛ ከዚህ በፊት አይጋ የሚባል ውጊያ ነበር። ለምሳሌ የዚህ ባድሜ የተለቀቀበት ጊዜ የባድሜ ውጊያ ባድሜ ተለቀቀና ባድሜ ሲለቀቅ ጻርቃን በአይጋ ወይም ደግሞ በዚህ በዛላምበሳ በኩል የ20ኛ ክፍለ ጦር አዛዥ አሁን የአርሚ 4 አዛዥ ተክላይ አሸብር የሚባል ወይም ወዳ አሸብር የሚባል ሰው ነው። እሱ ነው እየመራ የነበረው እና እሱ በሚመራበት ጊዜ ትዕዛዝ ተሰጥቶ በአይጋ በኩል እንዲገባ ተደረገ። እንደ ቄራ ከብት ነው የገባ ነው። ታንኩን ለገበያ እንደሚሄድ በጎች ነው የነዳው። ከባድመ ከተያዘ በኋላ ጻርቃን እዛ ኃይል ስቦ በዚህ በኩልም እንዲገባ ተደረገ። ቄራ ገባን። ተጨፈጨፈና ተመለሰ የኛ ሰራዊት። ከዛ በኋላ ይሄ ተክላይ አሸብር የሚባለው ከሳሽ ጻርቃን ተከሳሽ ሁለቱ ናቸው የሰሩት እዛ ቦታ ላይ። ከሳሽ ጻርቃን ተከሳሽ ተክላይ አሸብር የሞት ፍርድ እንዲፈረድበት ነው የተባለው። የሞት ፍርድ እንዳይፈረድበት የተቋቋመው የፍርድ ቤት ወታደራዊ ቀዳሚ ፍርድ ቤት አድኖታል። አሁን ሁለቱ ናቸው እያዋጉ ያሉት። የዚህን የማዋጋት ብቃታቸው ያን አይተናል። አሁን ደግሞ ከአገር ጋር 2 ቀን የሰለጠነ ወታደር ይዞ ከኢትዮጵያ አገር ጋር ተዋግቶ ድል ሊያመጣ የሚችል አይደለም። እጁ በደም ጨቅይቶ እጁ በሌብነት ጨቅይቶ የዚህ አይነት ወታደራዊ ብቃት ይዞ ኢትዮጵያ ማሸነፍ አይችልም። ስለዚህ በአሳሰብም የኛ ባህሪ ተለውጧል። ባህሪያቸው ደግሞ ኦሬዲ ስታግናንት ደረጃ ላይ ደርሰዋል። ሊለወጥ የሚችል አይደለም። ከእንግዲህ በኋላ የሚለውጠው ሞት ብቻ ነው። ስለዚህ አዲስ ሀሳብ ማምጣታቸው ነው ምን የሚያሳስዳዩ አፍቱ መግለጺ ህዝቢ ንዝመጽ ነገር ተዳሎ ዝብል ዋና ትሕዝቶ ክንሪኢ ከለና ንዓመፅ ተዳሎ እዩ ፃውዒት ተገበረ ማለት እዩ። ሓደ ጽቡቕ ነገር ጀነራል ታደሰ ህዝቢ ዝበሃል የብሉን ስኒ የብሉን ኩለን አስናኑ ሓደ በሓደ ብጥበብ መሊቆን እየን። ኣብ ቃልሲ ኣብ ሰላሕታዊ ፅንተት እናሃለው ንሕና ከዓ ኣብ ሰላሕታዊ ፅሬት እናገስገስና ስለ ዝነበርና ማለት እዩ። ተን ክነኽሳ ዝኽእላ ተን መኸተና ክንቅዛ ዝኽእላ ኣስናን ሓደ ብሓደ ወይ እናተተክዓ ወይ እናመለቋ እየን ፀኒሐን። ትግራይ መሊኣ ፀርያ ትወፅአላ ንብለውን ካብዚ ተለዓለ እዩ። ስለዚ እቲ ዝተገበረ ፃውዒት ናይ ብርሃኑ ጁላን ናይ ዶክተር ብርሃን በላይ ተልእኮ እዩ። ብፍሉይ ምስ ጀነራል ብርሃኑ ጁላን
ምስ ዶክተር ብርሃን በላይ ከም ዝራኸብ ብዙሕ መረጋገጽ ኣሎ ብጣዕሚ ብዙሕ ማለት እዩ ካብኡ ብቐጥታ ናብ ብርሃን በላይ ተፀዋዕነታት ዝኾነት ሓንቲ ውድብ ኣላ ታሳስ ዘይትፍንጫል ናይ ቲፒኤልኤፍ ማለት እዩ ሕዚ ሓደ ሕወሓት እዩ ዘሎ ካብኡ ሕወሓት ናብ ክልተ ምስ ተፈንጨለ ሓንቲ ፍንጫል ናብ ስምረትን ናብ ምንታይ ከም ዝኾነ ትፈልጥዋ ኢኹም ባዕሎም ምዝራብ የድልን እዛ ውድብ እዚኣ ኣብቲ ዕጥቃዊ ቃልሲ ዝመርሕ ዘሎ ናይ ለውጢ ሓይሊ ዝበሃል ኣዲስ ኣበባ ዝማእኸሉ ቤት ፅሕፈት ኣብኡ ኣባል ኣይኮነትን እዛ ውድብ እዚኣ ቀጥታ ምንባባ ምስ ጀነራል ታደሰ ምስ ተውሽጢ ሕወሓት ዘለዉ ናይ ፈፀምቲ ስራሕ ውሕዳት ብተወሳኺ ኣብ ማእኸላይ ኮሚቴ ዘለውን ኣብ ፖሊስ ኮሚሽን ኣብ ጫፍ መሪሕነት ዘለዉ ሰባትን እያ ምንባባ ማለት እዩ ቀኒ ተልእኾ ከዓ ናይ ስለላ መሓውር እዩ ፍሉይ ተልእኾ ካብ ቀዳማይ ሚኒስትር ቤት ፅሕፈት ካብ ዶክተር ብርሃን በላይ ይወሃባ ስለዚ ዝተወደቡ ሰባት ኣለዉ ገሊኦም ይፍለጡ እዮም ገሊኦም ከዓ ዘይፍለጡ ክኾኑ ይኽእሉ እዮም ኣብ ውሽጢ ማዕናጡና ማለት እዩ ነዚኦም ዘተሓውርዎም ቶም ጸለምቲ ባንዳታት እዮም ናይ ጸለምቲ ባንዳታት ኣቦ ወንበር ኮይኑ ዝሰርሕ ዘሎ ቸርማን ናይቶም ጸለምቲ ባንዳታት ብጣዕሚ ብዝሕዝን ጀነራል ታደሰ እዩ ስለዚ ዓመፅ ክፅዋዕ ከሎ ማእኸሉ ትግራይ ዘይኮነስ ትግራይ ትሓለፈ ሕምስምስ ከይኣኽላ ካብ ሕምስምስ ክትወፅእ የብላን ሕንክርክር ኣቢለ ከሪአኩም እየ ዝብል ናይ 4 ኪሎ ተልእኾ ስለ ዘሎ እዩ ንሕና ልጓም የብልና ንታደሰ ንቋፀሩ እቲ ልጓም 4 ኪሎ እዩ ዘሎ ላዓትና ክንምልስ ዘለና ንብል ዘለና ንክብሪ ተጋሩ ስለ ዘይምጥን ንሰማዕታትና ስለ ዘይምጥን ተጋሩ ኢልና ሸይምናዮም ዘይተጋሩ ኮይኖም ስለ ተረኸቡ እዩ እዚ ሓደ ክስመረሉ ኣሎ ካብኡ ብልፅግና ዓመፅ ከም ዝደሊ ይፍለጥ እዩ ቶም ዓመፅ ዝመርሑ ሕዚ ያው ኣብ ሚድያ ክስታይ ምግባር ስለ ዘየድሊ ንፀላእ በትሪ ምቕባል ስለ ዝኾን ዝምልከቶ ኣካል ስለ ዝምልከቶ እቲ ሓደ ዝለዓል እንታይ እዩ ጀነራል ታደሰ እንታይ ይብሉ እዮም ጀነራላት ኣለውዎ ናይ ግንባር ሓለፍቲ ምስኡ ኣለዉ እንታይ ደኸመይ ዶ ይበሃል እዩ ሰራዊትና ፍጹም ሓድነት ዘለዎ ኣብዚ ሕዚ ሰዓት ካብ ኩለን ትካላት ናይ ትግራይ ትዘተኣማምን ዋልታ ናይዚ ብሄር እዩ ህዚ ኣስ ዊ ስፒክ ላዕለዎት ኣመራርሓ ሰራዊትና ዘለዎም ምርድዳእ ኣብ ፖለቲካ ዘለና ከምኡ ምርዳእ ተዝህልወና እዚ ብሄር እዚ ቀደም ተሳጊሩስ ኣብ ቀርኒ ኣፍሪካ ቅላስ ኮይኑ መሃለዎ ህዚ ናይ ሓሳብ ስምረት ኣለዎም ናይ ሓድነት ስምረት ኣለዎም ሳርያ ማሪሃ ናይ ቀረባን ናይ ርሑቁን ፀላእቲ ከዓ ብትክክል ነፂሮም እዮም እዚ ሓደ ክነስምረሉ ኣለና ስለዚ ዝኾነ ጀነራል ምስ ታደሰለ እዩ ዝኾነ ግንባር ኣዛዝ ምስ ታደሰለ እዩ ተባሂሉ ሱማ እዩ ዝኾነ ግንባር ኣዛዝ ምስ ታደሰ እንተልዩ ትርጉም የብሉን ሱማ እዩ ዝእዞ ሰብ የብሉን ከማይ ነባሪ ከተማ መቐለ እዩ ከማይ እዚ ሓደ ክፍለጥ ኣሎ ካብ ኪዳን ኣመነ ዝፍለ ስልጣን የብሉን ምስ ታደሰ ተፀግዐ ግንባር ኣዛዝ እንተልዩ የለን ተኣክቹዋል ዘሎ ዳታ የለን ግን እንተዝህልውን እሲ የዝብ ዘለኹ እንተዝህልውን እሲ ሱማ እዩ ናብ ሱማ ዝፅጋዕ ከዓ ባዕሉ እውን መወዳእቱ ሱማ ኮይኑ ይቅፅል እዩ ሓደ ክነስምረሉ እንደሊ ማለት እዩ